پسنی ہندی فش کمپنی مالکان و یدارانی مالکانہ پسنی 0 سرا زارشانی کتا و 0 بند کو تک ماہی بے پار کنو کی کمپنی یعنی مالکہ گشتا کہ ایک ہندی ماہی گی تنظیم آہاں پر زو پسنی ذرہ ماہی کے شکار کنگا دارگے انتظامیہ ہم آہان گپا گوش دار رنے دا وحدی میں جیڑا گشگوار کنگ نبا زہرشانی حلاس نکنے ظالب الوکیل لائسنس سے منسوخی سرا وکیلانی آمد گسی کاروائی بائیکاٹ بڑھ جاہیں صدر کوئٹہ با کاری عبداللہ ردا بائیکاٹ سبا وکیل آمد گسا پیش نبی گیا آئیے گیش کچھ تک کہ ظالب الوکیل و سول جج نیامہ معاملہ رفع دفع کا نگبتا صدر کوئٹہ بار گیش کچھ گئیں کہ ظالب الوکیل لائسنس منسوخی نوٹیفیکیشن واپس زورک دائیں زہرشانی ورجابی گورنر بلوچستان جعفر خان مندوکیل گنجاہی وزیر سیفران انجینئر امین مقام اور صوبائی وزیر نور محمد دمر آدینہ گروچا ڈسٹرکٹ زیارت تر و تاب کتا زیارت سربیہ گگو ڈپٹی کمشنر زیارت لیاقت علی کاکڑا وشد کتر ایپت دویرہ شنا بابا قوم قائد اعظم محمد علی جنید گڈی جاہا قائد اعظم ریزیڈنسی تر و تاب کتا و آئیے خراج عقیدت پیش کتر و پریزیڈنسی کشا پل ہم کشتک کوئٹہ محکمہ ریلویز 11 اکتوبر چور کوئٹہ ریل سروس بحال کنگے فیصلہ کتر سی ای او ریلویز نمگا 4 ڈویژنل سپریڈنٹ کوئٹہ نوشتہ کت کی جاراں کا گشک بتا کہ محکمہ ریلوے 11 اکتوبر چور کوئٹہ ملک ایدگاہ شہرہ رو کی ریل سروس بحال کنگے فیصلہ کتا و پشاور واسطہ جعفر ایکسپریس 11 اکتوبر صبح 7 روانہ کنگی صوبہ سوشیو اکنامکس ڈیولپمنٹ سرا پیش رفت بڑھ جاہیں بلوچستان سوشیو اکنامکس ڈیولپمنٹ پروجیکٹ سے مدد جوب وانا دگے سرا کار کیزی اگو بڑھ جاہیں ای دگے سرجمبی اگو محلوکہ روگ آہگ گہتری آسراتی رسی ای بلیک ٹاپ ڈگ جو بچاوانے نوکاری کارپیز یک 5 کلومیٹر سرا بندی تھی شکلی ہرچو درچ یک ارب 94 کروڑ کلدار جنک بتا اور ادک جون 2026 دان سرجمبی پاکستان ٹیکس بار ایسوسی ایشن صدر انور کاشف ممتاز گشتہ کے نان فائلرز کیٹیگری ہلاس کنک آیو کی نسل اچا وام بار کم کنگے فیصلے نان فائلرز کیٹیگری ہلاس کنگا 4 ٹیکس فائلرز بھیسا گیش بھی انور کاشف ممتاز گشتہ کے نان فائلرز فائلر جوڑ کنگ ہوگے موہ ودی کنگ بھی گیشی ٹیکس آمدنی عوامی فلاح سرا حرج کنگ ببا پی ٹی بی اے صدر اے ہم گشتہ کے ریٹرن جم کنائنگ تاریخ 25 اکتوبر بھی ملیر مرگی تھانہ پل نزدیک کا ٹریفک وائلس ابا 4 سالی چوکی بیران و 1 سال بول و مردینی ٹپی بتر ریسکیو بنشون ردا ٹریفک ویلا ٹپی بتگی دوئی مردم جنا اسپتالا سرکنگ بیتگاں بیران بتگی چوکے پجار 4 سالی مانور نامہ چبوتا ٹپی بتگی مردمانی نام 24 سالی یاسمین و 30 سالی ندیم نامہ چبیتر جیکا بعدا زالبول پولیو ورکرہ چا بدکالی تصدیق بتا ڈسٹرکٹ ہیلتھ آفیسر ڈاکٹر ارشاد سرکی ردا پولیو ورکر ڈی این اے رپورٹر زیادتی ثبوت رستگاں ڈاکٹر ارشاد سرکی گشتہ کے لمس یونیورسٹی لیبارٹری جام شوروا زیادتی رپورٹ شنکتگاں رپورٹ ردا اثر مندی زالبول و ملزم احمد جکرانی ڈی این اے میچ بتگاں اقوام متحدہ جنرل اسمبلی دیوانہ ساڑی بے کے واسطہ مزن وزیر شہباز شریف امریکہ طلطاب نیامہ لتے دزگٹی انصابہ عملی جامع سرجم نکتا بنشن ردا طلطاب نیامہ مزن وزیر امریکی رسانگدرگو انٹرویو و پاکستانی کمیونٹی گو گندنن تے کدگی پروگرام منسوخ کنک کب تک بنشن ردا مزن وزیر پاکستانی کمیونٹی گچن بوتگی مردمہ گو گندنن تے منظوری ندیگ تک
میان استمانی مالیاتی فنڈ ایگزیکٹو بورڈ نیمگچا پاکستان واسطہ طرف ڈالر منظوری پد وامانی پروگرام سرا آئی ایم ایف شرائط اور شور و صلاح دیمات کگا ڈپٹی ایم ڈی آئی ایم ایف ردا محصولات گیشی واسطہ ٹیکس دائرہ کار گیش کنک کپی صنعت کار ڈیولپرز اور مزنی زمینداروں چاہ ٹیکس وصولی کنک کپی درستی پیڑے سرا منصفانہ بار حج دریئے مروچی تیوگی دنیا حال میان استمانی روچ برجمدار گئی اے روچ برجمدار کے مول و مراد معتبر اور راستے صحافت ارزش بابتا سرپدی دیے گئے اے روچ آزادی ادارے رائے چاہ ہم گرنج کنگ بھی رو کے سال اے روچ تھی راستی گیج کنگے ایر کنگتا ای زرباری افریقہ دیلی ماول کپ پروجیکٹ کنٹینیو میرے دا ڈیزائن کتا مارا ہمک وحدہ احوال کارانی ہو حال اسانگ در ادارہانی پلہ ورزی کنگ روٹی اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادقہ ورلڈ نیوز ڈے درگتاوتی کلو گشتک کے آزاد میڈیا ملک کے دیم رویہ یک اہمی کردی ادا کا ایاز صادقہ میڈیا ادارہ احوال کاراں اور صحافتی تنظیمانی خدمت ساڑھ تک اور گشتک کے راستی دیم روی دے گے واسطہ احوال کارانی کرد ارزش داری پی ٹی آئی زرشانی پیش نظر انتظامیہ اسلام آباد اور راولپنڈی باز جاہ سیل کتگا تہیرہ بند کتگ و مزنی کے ساسا نفری تعینات کنگیتا لیاقت باغا پی ٹی آئی نیمگا زہرشانی ادارگی واسطہ راولپنڈی انتظامیہ کنٹینر جتگ و شہر سرجمہ سیل کتا ہچوڑی ٹریفک شہرہ اتکنکا راہانی بندش سبا محلوق جنجالانی آماچی پولیس کارندہ ہزارانی کچا جو تائیدمگاہ تعینات کنگ بیتگا